السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج اسا آیا جویا گراؤنڈ وچ دریا خان جویا گراؤنڈ ہے جیرا زیر تعمیر ہے اس ٹائم تسا دیکھ دے پئے ہو کہ ہر پاسو کم جاری ہے تقریبا بنی دا نام رکھا گیا ہے سٹی گارڈن سٹی ٹاؤن دے نام تو آندا ہے سٹی گارڈن دے نام تو پہلے ہوندا ہے جویا گراؤنڈ تے جو ہے ایک بندہ ہے اوہ دا گراؤنڈ ہے کافی دن بعد اسے اتنے آیا تو اج ڈٹھا ہے تو بڑا مزہ آیا تو بڑی رونق لگی پئی ہے تھا تو نال کوئی بچے وغیرہ کھیلتے ودن کرکٹ وغیرہ تو ادھر دیکھو سارا کام کار جاری ہے زبردست وی آئی پی چنگیاں کھلیاں دکانیں وان ٹو آل تے سڑک تو سن چیک کر سکتے ہو کتنی کھلی سڑک ہے ہر دکان نو سڑک لگدی پئی ہے دیکھو ایتھے کرکٹ عوام کھیلدی ہوئی ہے اے پچھو کوئی شوگر میل ہے اودا دھواں تان نظر آندا پئی ہے ایک کرکٹ سرکٹ جاری ہے ٹھیک ٹھیک ان بھائیوں نال کوئی اسے پوچھ دیا السلام علیکم سناؤ لالا موسٹ ویلکم السلام علیکم برا ٹھیک ہو جی صحت سب اچھا ہے اچھا میں سنا جو ہے گراؤنڈ بن گئی ہے اساں تے کافی عرصے بعد آیا اتنا تے دیکھا بڑا مزہ آیا ہے بڑا مزے دیکھ ماحول اے دیکھ وہ میں ڈٹھی کھلوتا سارا تے اے تے میں ڈٹھے تے کیا بات اے دیکھو ساری دکاناں تعمیر ہی نا اور سناؤ مطلب تبدیلی وقت نال تبدیلی آ ویندی ہے نا ہے نا جی جی دیکھو سڑکاں دیکھو وی آئی پی ماحول ہے کرکٹ وغیرہ لگی پئی ہے کوئی ایتھے ہور گراؤنڈ کون نہیں کرکٹ دا نہیں جی اے بس بچے عارضی طور تے کھیڈ دین فی الحال اے ساڈا ایک بھرا آندا پئی ہے مانا سیٹھ مالے نہیں مانا سیٹھ مانا ان کا نام ہے عمران بھائی مشہور ہستی دریا خان کی محلہ میرا باد کی عظیم ترین ہستی اچھا جی السلام علیکم وعلیکم السلام سناؤ من بھائی السلام علیکم ٹھیک ٹھاک ٹھیک ٹھاک طبیعت صحت سب اچھا ہے جو گراؤنڈ تو چمکائی پے ہاں ہاں بات ہے خرچہ کیتا مارا کیا بات ہے چنگا خرچہ کیتا ہے 20 کروڑ لایا سی اچھا اچھا ہور دکان اس کان ہاں دکان دیکھ دے پے بڑی کھلی دکان ہے بھائی جان یہ دکان نے زبردست ماحول اچھا ہاں ایک دفعہ وزٹ کرو لازمی ہے چکر شکر لاؤ دیکھ آج اسا آیا بڑا خوشی تھئی ہے دکانا شکانا بڑھنی ہے پینا ایک ایک دکان فروخت کرو جی ہیں